حضور قبلہ پیر جی، 1936 دی میں بات عرض کر رہا، سوچاں دا فکر ہے۔ فرق ویکھو، اللہ اکبر۔ 1936، ضلع سرگودھا، سلانوالی ایک علاقہ، اتھے جناب ایک مناظرہ ہویا۔ ایک مولوی صاحب دا نام مولوی منور دین، حسین علی واہ بچرانوالے دا شاگرد۔ اے واہ بچرانوالا حسین علی ہوئے، جس میانوالی دی سرزمین تے آکھیا، میرے نال مناظرہ کرے قبلہ عالم پیر مہر علی شاہ، علم غیب دے مسئلے۔ حضور قبلہ عالم سید مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ واہ بچراں دے اندر آئے، تشریف لے آئے۔ ایک بڑا جناب والا مولوی آئی، بڑا ایدا جناب اس علاقے چ نام آئی۔ حضور قبلہ عالم دے سامنے آ بیٹھا۔ جدوں بات شروع ہوئی، حضور قبلہ عالم فرمایا، مولوی صاحب، ایمان تصدیق دا نام ہے۔ تصدیق دیاں چھ قسماں ہن۔ آکھو سبحان اللہ۔ تصدیق دیاں چھ قسماں ہن۔ اے دس، انہاں چوں مقبول کیڑی ہن تے مردود کیڑی ہن؟ اللہ دی قسم ہے، مولوی صاحب دے ہوش اݙ ڳئے، کپکپی طاری ہو ڳئی جسم دے اُتے، چھوڑ کے میدان مناظرے دا نس ڳیا۔ کے ڳل کر سکدا ای؟ اللہ اکبر، جرات ہی نہ رہی گفتگو کرݨ دی۔ اڳاں جیڑھا حشر ہویا، میں مجمع وچ بیان نہیں کر سکدا، پیر صاحب ڄاݨدے ہوسن۔ اللہ اکبر، اور یقیناً انہاں دے علم وچ ہوسی۔ میرے منیر شریف دے اندر بھی یہ بات لکھی ہوئی ہے۔ مولوی صاحب نال جو حشر ہویا، او جناب محترم، میں مجمع وچ بیان نہیں کردا۔ سید دے مقابلے وچ، حضور قبلہ عالم دے مقابلے وچ آوݨ والا ذلیل ہویا، رسوا ہویا۔ ایدا شاگرد مولوی منور دین سرگودھا، ضلع سرگودھا سلانوالی دے اندر، اللہ اکبر، شیر پیشہ اہل سنت حضرت مولانا حشمت علی خان صاحب قادری رضوی رحمت اللہ علیہ آپ دے مقابلے وچ جناب آیا تے اللہ اکبر، موضوع کے آئی؟ موضوع اے آئی، حضرت سیدنا، اللہ اکبر، حضرت مولانا حشمت علی خان صاحب دا، اللہ اکبر، دعویٰ اے آئی کہ ساݙے کملی والے دی مثال کائنات وچ ہے ہی کوئی نہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ پنجتنی، سوا لکھ نعرۂ حیدری۔ توجہ ہے، سرکار دی مثال کوئی نہیں، نظیر ممکن نہیں، دوجا محمد پیدا ہو ہی نہیں سکدا۔ ہکو محمد ہے جیڑھا دنیا وچ پیدا ہو ڳیا، دوجا ہو ہی نہیں سکدا۔ آکھو سبحان اللہ۔ تے اس مولوی منور دین دا دعویٰ آئی کہ اللہ چاہوے کروڑاں محمد دے برابر پیدا کر دیوے۔ عظمت مصطفیٰ دی بات آئی، مناظرہ ہویا۔ 1936 وچ انگریز حکمران ہن، ضلع سرگودھا دا جناب جیڑھا جج آئی سیشن کورٹ دا، سکھ آئی، گورنمنٹ انگریز نے اس جج نوں آکھیا، مسلماناں دے انہاں دو دھڑیاں دے درمیان مناظرہ پیا ہوندا ہے، توں جج بݨنا ہے اس مناظرے دے اندر، چونکہ جج پڑھے لکھے ہوندے ہن۔ اللہ اکبر، اس آکھیا توں جج ہے، انہاں دوواں علماء دے دلائل سݨنے ہن، اپݨے اپݨے موقف تے فیصلہ توں کرنا ہے۔ او کملی والے دے غلامو، ملک اسلم دے ڈیرے تے محفل میلاد چ آوݨ والے ہو۔ اللہ اکبر، سنیت کیڑی سوچ دا نام ہے؟ جݙاں اے جج آیا، اس وقت کھلے عام مناظرے ہوندے ہن، لک چھپ تے مناظرے کوئی نہ ہوندے، ہزاراں دا اجتماع، ݙوہاں پاسے سٹیج لڳ ڳئے، ہک پاسے کملی والے دا غلام ہے، جیندا دعویٰ ہے دنیا تے آیا کوئی تیری نہ مثال۔ ہتھ چکو نا، سارے سرکار دے غلام ہیں۔ میرا دل کریندے مل کے پڑھو۔ اے تہاݙی میری آواز مدینہ پاک پہنچے، کملی والا سݨ کے خوش ہووے، میرے غلام میریاں نعتاں پئے پڑھدن، دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا، میں لبھ کے لیاواں کتھوں سوہݨا تیرے نال دا، او دنیا تے آیا کوئی تیری نہ، تیریاں تے صفتاں دا کوئی وی حساب نہیں، توں تے کتھے تیرے غلاماں دا جواب نہیں، توں تے کتھے تیرے غلاماں دا جواب نہیں۔ حوراں کوں توں روپ ونڈے حبشی بلال دا، میں لبھ کے لیاواں کتھوں سوہݨا تیرے نال۔ چاہے تو اشاروں سے کایا ہی پلٹ دے دنیا کی۔ سبحان اللہ۔ چاہے تو اشاروں سے کایا ہی پلٹ دے دنیا کی، یہ شان ہے خدمت گاروں کی، سردار کا عالم۔ سبحان اللہ۔ توجہ کرائے مسلمانوں، ہݨ سکھ جج مناظرے دا جج بݨ کے ٻیٹھے، مسلمان عالم مناظرہ پئے کریندے۔ اللہ دا واسطہ ہی نہیں، میں تہاݙی عدالت نوں جج بݨا کے اڄ تہاݙے کولوں فیصلہ لوݨے۔ دلاں نوں جج بݨاؤ۔ لڑن والے مسلمان ہن، فیصلہ کرݨ والا سکھ ہے جج۔ تے مسلمان علماء، ہک دا دعویٰ ہے جو ساݙی کملی والے آقا جیسا دوجا کوئی ہے ہی نہ، نہ کوئی ہویا ہے، نہ پیدا ہو سکدا ہے۔ دوجے دا دعویٰ ہے حضور علیہ السلام ورگے پیدا ہو سکدے ہن۔ اللہ اکبر۔ مولانا حشمت علی خان نے دلائل ݙتے، مولوی منور دین وی دلائل ݙتے۔ مسلمانوں، صبح توں مناظرہ شروع ہویا، شام تک مناظرہ ہوندا رہیا۔ اے جج دلائل نوٹ کردا رہیا، کاغذ قلم لے کے کاپی دے اُتے۔ اللہ اکبر۔ مولانا حشمت علی خان صاحب رحمت اللہ علیہ، انہاں دے دلائل وی نوٹ کیتے، مولوی منور دین دے دلائل وی نوٹ کیتے۔ جدوں مناظرہ مک ڳیا، ہݨ فیصلے دی واری آئی، سارے لوکاں دی توجہ اس سکھ جج دی طرف ہوئی۔ اس نوں آکھݨ لڳے، جج صاحب، فیصلہ سݨا، توں سارا دن مناظرہ سݨیا، دلائل سݨدا رہیا، ہݨ فیصلہ کر، سچا کون ہے، جھوٹا کون ہے؟ اڄ چوکاں وچ ٻہہ کے، چکاں وچ ٻہہ کے، بازاراں وچ ٻہہ کے، اڄ وی اے آکھݨ والے ہو، اے مولویاں دے جھڳڑے نے، ساݙے کول فیصلہ کوئی نہیں ہوندا۔ آ میں تینوں سݨاواں، 1936 وچ ہک سکھ جج نے فیصلہ ݙتا۔ اس آکھیا، یار، میں زیادہ عربی تاں کوئی نہیں ڄاݨدا، زیادہ فارسی میں کوئی نہیں ڄاݨدا، لیکن جیڑھے دلائل میں صبح توں شام تک سݨدا آیا اور نوٹ کردا آیا، میں اے نتیجہ کڈھیا کہ مولوی حشمت علی خان صبح توں لے کے شام تک اے کوشش کیتی ہے جو اے ثابت ہو جائے میرے محمد ورگا کونین وچ کوئی ہے۔ توجہ ہے جی؟ حشمت علی خان صاحب صبح توں شام تک اس ثابت کرݨ دے چکر اچ کوشش کیتی ہے کہ میرے مصطفیٰ دا بے مثل ہوݨا ثابت ہو جائے۔ کونین اچ میرے محبوب ورگا کوئی ہے ہی نہ۔ لیکن ݙوجھا مولوی منور دین اس صبح توں شام تک ٹل مارے ہے جو اے ثابت کراں محمد ساݙے ورگا ہے۔ اس آکھیا یار باقی تاں مینوں کوئی پتہ نہیں، لیکن مینوں لڳدا ایویں اے حشمت علی سچا ہے جیڑھا محمد ورگا کسے نوں مندا ہی۔ ہووے کلمہ پڑھݨ والا تے اپݨے رسول دے عیب کڈھے، او کݙاہیں سچا نہیں ہو سکدا۔ میں گرو نانک دا منݨ والا، مینوں انج لڳدا ہے جو حشمت علی خان سچا ہے، جیڑھا صبح توں شام تک اپݨے نبی دی عظمت دے دلائل ݙیندا ہے۔ حسن تے شاہ شاہی قائم رہی تے آباد رہی آستانہ، خالق اکبر تیݙی شان ودھائی، تھیا دو جڳ تیں تے دیوانہ۔ تیݙے آستانے دی رب شان بڑھائی، پیا جھکدے کل زمانہ۔ حافظ دے خوار دربار سجا، جیویں پاک حسنین دا نانا۔ مسلمانو، جے سکھ جج نوں فیصلہ کرݨ وچ مشکل نہیں آندی، تے اللہ دی قسم ہے، تیری چٹی داڑھی ہو ڳئی، علماء دیاں تقریراں سݨدیاں، خطباء نوں سݨدیاں، نعت خواناں نوں سݨدیاں، پیر صاحبان دیاں تقریراں سݨدیاں، تینوں اڄ تائیں پتہ نہیں لڳا سچا کون ہے، جھوٹا کون ہے۔ کم از کم اتنا تاں ویکھ لویں ہا، نبی دے واسطے علم دا انکار کون کردا ہے؟ نبی نوں اپݨے ورگا کون آہدا ہے؟ تے کون ہے جیڑھا دعویٰ کریندا ہے، رو رو کے آہدا ہے، مکھ چند بدر شاہ ثانی، متھے چمکے لاٹ نورانی، متھے چمکے لاٹ نورانی، کالی زلف تے اکھ مس۔ رات ہݨ وی تہانوں آکھݨ دی ضرورت ہے بھئی نال پڑھو۔ ٻولو تو سہی یار۔ محبت نال کہہ لو، مکھ چاند بدر شاہ ثانی، متھے چمکے لاٹ نورانی، کالی زلف تے اکھ مستانی، مخمور اکھیاں مت بھریاں، سبحان اللہ، ما اجملک، ما احسنک، ما اکملک، کتھے میرے علی، کتھے تیری ثنا، کتھے میرے علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیاں کتھے جا لڑیاں۔ ہاں، سبحان اللہ۔ اللہ اکبر۔ دوجے مقام تے آپ فرماندے، کوئی مثل نہ ڈھولݨ دی، کوئی مثل نہ ڈھولݨ دی۔ گولڑہ شریف دے غلامو، کلی تہانوں دعوت نہیں، ہر سنی نوں دعوت ہے۔ 14 صدیاں دا عقیدہ پیر مہر علی شاہ نے اس مصرعے دے اندر بیان فرمایا ہے، کوئی مثل نہ ڈھولݨ دی، کوئی مثل نہ ڈھولݨ دی۔ چپ کر میرے علی، ایتھے جا نہیں ٻولݨ دی، ایتھے جا نہیں ٻولݨ دی۔ لوگو، اس کونین وچ نبیاں تے رسولاں دی صف وچ وی اللہ نے میرے محمد ورگا کوئی نہیں پیدا فرمایا۔ اس واسطے ساݙا وظیفہ ہے محمد، محمد۔ پکے دے گزر ڳئی۔ محمد محمد پکے دے گزر ڳئی، محمد محمد پکے دے گزر ڳئی، لباں دے بنیرے سجیندے گزر ڳئی، لباں دے بنیرے سجیندے گزر ڳئی۔ محمد محمد پکیندے گزر ڳئی۔ محمد، عاشقاں دے خیال ویکھو، حلیمہ دی ݙاچی دا کر کے تصور، حلیمہ دی ݙاچی دا کر کے تصور، کھڑے ݙاچیاں دے چمیندے گزر ڳئی، کھڑے ݙاچیاں دے چمیندے۔ حضور مدینہ پاک ہجرت کر کے آئے، ابو ایوب انصاری دے مکان تے ݙاچی آ کے ٻیٹھی۔ ڈبل پورشن مکان ہئی حضرت ابو ایوب انصاری دا۔ سیرت ابن ہشام وچ لکھیا پئے، ڈبل پورشن ہئی۔ حضرت ابو ایوب انصاری عرض کیتی، مدینے والیا، تساں اتلے پورشن تے جلوہ گر ہووو، میں تلویں پورشن وچ رہساں۔ اللہ اکبر، میرے آقا، میں اس چھت تے کݙاں نہیں رہ سڳدا جیندے تلے جناب دا ڈیرہ ہووے۔ میری سرکار فرمایا، میرا ٻچہ نہیں، میروں لوگ ملݨ واسطے آسن، اگر میں اتے ہوساں تیرا گھر ڈسٹرب ہوسی، تیرا پردے دا مسئلہ بݨسی۔ اس عرض کیتی، نہ یا رسول اللہ، میں اس چھت تے کݙاں نہیں رہ سڳدا جیندے تلے جناب جلوہ گر ہوون۔ توجہ، سرکار فرمایا، میرا حکم ہے، اتلے پورشن تے ونڄ، تلویں پورشن میں رہساں۔ مسلمانو، سردیاں دی رات آئی، اے اتلے پورشن تے ڳئے، میرے آقا تلویں پورشن تے۔ اللہ اکبر، یخ بستہ رات مدینہ پاک دی۔ ہک نکر اچ جمع کر کے ٻالاں نوں، نکے نکے ٻالاں نوں، آہدا، خبردار، چھت تے ٹرنا نہیں، تلے سرکار موجود ہن۔ کوئی بندہ، کوئی ٻچہ، کوئی جناب گھر دا ٻال چھت تے جناب نہ ٹرے۔ اللہ اکبر، پاݨی دا جگ آئی، مسلمانو، کسے ٻچے دا پیر لڳا، جگ پاݨی دا الٹیا، پورا بستر، ٹوٹل ہک بستر آئی، او سارا پاݨی نال گلا ہو ڳیا۔ بیوی آکھیا، جیویں نکے نکے ٻچے نال رات گزارنی ہے، ٹھڈ لڳ جاسی، تلے چلا ونڄ، اپݨے بھرا، رشتے دار، ہمسائے کولوں کمبل ݙوجھا لے کے آ، رات امن دی گزر جائے۔ اس آکھیا سردی وچ، اللہ اکبر، اسے کمبل وچ گزارا کرنا منظور ہے، جس چھت دے تلے کملی والا ہے، اوہدے تے ٹرنا منظور۔